اڇا ماشاءالله توهان زبردست جهڙا خوبصورت هو آواز به توهان جو اوڙو ڀلو اٿو. مهرباني. پوء مان دبئي ۾ سوچيو آهي ته هڪڙو وڏو ڪنسٽرڪشن ڪيون ٿا. جي جي. وڏو شو ڪنداسين ڪنسٽرڪشن. ڳائيندو ڪير مون سان گڏ؟ ڪا ڳالهه ڪونهي مان پاڻ ڳائيندم ٻيو ڇا آهي. اسان ته ڳائيندا آهيون نه اهو ڇا آهي پوء ڳائينداسين ڪهڙي صابڻ سان مٺا منهن ڌوئيندو آن بلف وانگي تون ٻردو آن جڏهن سامهون تون ايندو مان اهڙو ڳائيندو توهان اهي گانا ڳائي آڊينس کي نچائيندو؟ پوء اسان کي جيڪو ايندو آهي تنهنجو ڪندين هتي تنهنجو ڪندين لاڀ مٺا پوء ڇا لئي اسان هتي آهيون ويٺا اهي ڪلام ڳائينداسين اهڙو اسان گهمڻ وڃي سگهون ٿا پر گڏ ڳائي نٿا سگهون توهان جو آواز بي سرو آهي توهان پنهنجو اسٽائل ۾ ڳايو نه جيڪو توهان جو نئون ڪلام آيو نه اهو جيڪو بڙي بڙي عاشق رل گئي ني اهو توهان هڻجو ڪلام ته اتي ماڻهو ايڊڪشن ڏسندا سڀئي صحيح آ ڊن آ. صحيح آ. ٺيڪ آهي ڪڏهن هلون. بس دبئي ۾ مان هاڻي ڪي پنهنجو پاسپورٽ تان ڏئي ڇڏيو تان جو اتي هر شي اسان پوء معنيٰ ٽڪيٽ به تان ڪرائيندو ويزا به تان ڪرائيندو. هر شي پي اسان هون نه سڄو پروگرام آرگنائيز نه ڪئي مان آهيان نه. زبردست ٺيڪ آهي ڊن آهي بس صحيح آ بس ٺيڪ بس هن کي فضيلت کي جيئن خبر نه پئي ان کي ها صحيح آ نه مائي ٿورو آهي فضيلت کو نڪتل آ ٿورو ها. السلام عليڪم. وعليڪم باهه ڏئي ساڙيانء هٿ هيڏانهن ٿو هڻي بيٺو هيڏانهن جن آ ڇا؟ توهان ڀلا هتي پارڪ ۾ اڪيلا ويٺا آهيو؟ ها پارڪ ۾ ويٺي آهيان وسائي سان چئي ته مان واش روم مان ٿي اچان ويو آ اڃا تائين باهه لڳيس کائي ٿو ڪن ڦت ڏاڍو. توهان کي اهو چئي ويو آ واش روم ٿو وڃان؟ مان کي ته چئي ويو مان واش روم ٿو وڃان. نه بابا هو هوڏي بيٺو آ هڪڙي جيڪا سنگر ناهي باک باک غزل ها ها جنهن گانو چيو آ بڙي بڙي عاشق رل گئي ني. پوء هن کي به پنائيندي رلائيندس ٻيو ڇا ڪندس هي اونئن ئي پنانگ آ. ان سان گڏ بيٺو آ هوڏي سامهون مان وڻن جي اوٽ بيهي هنن کي ڏسي آيو آهيان ان کي چئي پيو ته مان توکي دبئي وٺي هلندس ۽ اهڙو ئي وري گانو ان جو سيڪوئنس ٺاهينداسين ٻيو پارٽ ٺاهينداسين ان ۾ مان ماڊل هوندم ڇو جو هن گاني ۾ توهان لاء ماڊل نه هيو ڪوئي. ڇو ماڊل هي هوندو باهه ٿي ڏيانس اچ سر اچ کي مون سان ها گڏ هلي آ ويٺا هلي آ هلي آ. ان کي ٻڌائي ته اچو ها نه هاڻي مون کي مون تي غصو ڪندي هوء. مسئلو اهو آهي جو هو فضيلت کان نڪتل آهي نه ان مائي کي ٻڌائڻو ناهي توهان ماشاءالله ڪيڏا جهڙا پاڻ ماشاءالله سٺا سهڻا آهيو اوڙو توهان عزت سان ڳالهائيندا. السلام عليڪم. توکي قلندر پاڙان پٽي تون هيڏي وچ تي ڪاڏي آيو آهين. سائين مان هتان گذران پيو ڏٺم توهان ڳالهايو پيا بيٺا مان فضيلت بيگم کي ٻڌايم اڄ توهان جو مڙس هتي بيٺو آ. توکي لعنت ڪو پئي تون تون هن کي ڇا ڪا بلا کي وٺي آ. تون ايڏو معتبر آن دبئي ۾ توکي ڪتو به نه سڃاڻي ڇوڪريء سهڻيء کي ته ويٺو ڏٽاري ڇو مان سهڻي نه آهيان ڇا مون کي دبئي ڇو نٿو وٺي هلين. مانجي نياڻي آ مانجي نياڻي آ ٻچو آ مان چيو دبئي توکي مان ائين پري کان ڏيکاريندو دبئي آهي اسان جو. مان سڀ ٻڌان پئي سڀ ٻڌان پئي. منهنجو فرض هو مان توهان کي ٻڌايان مان مڙس چڱو ڪئي پاڙي جو آ نه اسان جو تنهنجو ڪارو منهن آ ڀت ڀت سان مليل توهان هڪڙو ڪم ڪيو لڏو مٽايو لڏو مٽايو اهڙي پاڙيسرين کان پاسو ڪيو ڀت سان مليل آ سڀ معنيٰ تون به خوش آهين هن ويڳوء سان لڏو مٽايو اکروٽ جهڙي مان چوان ٿي اهڙي ڪندي مان هي منهنجو مڙس آ بي حيا شرم نٿو اچي تنهنجي دبئي مان کي ڇو نٿو دبئي وٺي جڏهن مون کي فري ۾ وٺي ويندو ته مون کي ڪهڙي ضرورت آ منع ڪرڻ جي. پاسپورٽ منهنجا ٺهيا پيا آهن ها دبئي لاء تيار مان سهڻي به مان آواز به منهنجو سٺو مان اهڙا سهرا چوندي آهيان توکي ڇا ٻڌايان. سهڻي نه آهي اسان جو نياڻي جو ٻچو مان ٿي مڙئي مذاق ڪيو مانس مان کي ڪير دبئي آڻي اسان کان پاسپورٽ ٺهيل آ ڇا ڄڻ. مان ته پادر پسائي رکي آئي هيم تنهنجي لاء. اهو مذاق نه هيو مون کي واقعي وٺي پيو وڃي مان ته تيار ٿي ويٺي هيم هينئر وڃي مان لگيج بند پئي ڪيان اهو ڌوڪو ٿيو آ مون سان. مان ٿي مڙئي اهو ته مون سان ڌوڪو ٿيو آ. مان کي ته چڱو ٿيو ته مون کي سهراب ٻڌايو تنهنجي به خبر پئجي وئي باقي هن واڳون کي ته مان گهر ڏسندس. ها گهر ڇو هتي ئي ڏسيس نه اسان هتي هاڻي چار ماڻهو آهن منهنجي عزت آ مان عزت بس هاڻي بس بابا مان اڃا اسان جو ٻچو آهي اسان جو بس هتي ٻچو آ جڏهن بوٽ ٿا سجن ئي منهنجا ته هاڻي منهنجو ٻچو آ نه نه هن کي چئي پيو دبئي وٺي اڙي توکي ته مان ڏسان ٿو تون ڙي تون اهڙو تون بي حيا و بي حيا و منهنجي پاڙي جو ماڻهو آ عزت وارو آ ها خيال ڪندو ڪر ڪجهه مان هن کي ڏسان ٿي.